السلام علیکم ورحمۃ اللہ۔ ویلکم ٹو زخرف القرآن چینل۔ ہم اپنا اگلا سبق شروع کرتے ہیں۔ پارہ نمبر 6 سورہ مائدہ، رکوع نمبر 15 جو کہ آخری رکوع ہے چھٹے پارے کا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لعن الذین کفروا من بنی إسرائيل على لسان داود وعيسى بن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون، كانوا لا يتناهون عن منكر فعلوه، لبئس ما كانوا يفعلون۔ ترى كثيرا منهم يتولون الذين كفروا، لبئس ما قدمت لهم أنفسهم أن سخط الله عليهم وفي العذاب هم خالدون۔ ولو كانوا يؤمنون بالله والنبي وما أنزل إليه ما اتخذوهم أولياء ولكن كثيرا منهم فاسقون۔ ولتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود والذين أشركوا، ولتجدن أقربهم مودة للذين آمنوا الذين قالوا إنا نصارى، ذلك بأنهم منهم قسيسين ورهبانا وأنهم لا يستكبرون۔ صدق اللہ العظیم۔ یہاں پر ہمارا چھٹا پارہ مکمل ہوا۔ اگلی ویڈیو ہم پارہ نمبر 7 سے شروع کریں گے انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔